جی دوستو، ساݙے نال ہن اے بھائی، اساں انہیں کولوں پچھدے ہیں کتھوں ہن اور کیا انہیں دا ناں ہے، اور اے انہیں دی پُر زور اصرار ہے کہ اے میرے نال سیلفی بݨواوݨ چاہندے، میرے فین ہن، میکوں لڳدے تے نہیں، لیکن ولا وی سݨدے ہیں انہیں کولوں کیا سݨویندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام میڈم۔ کیا ناں ہے؟ شفیق الرحمان۔ کتھوں ہے وے؟ یارو کھوسہ۔ یہ ڈی جی خان سے، چھابری بالا یارو کھوسہ سے۔ اچھا، چھابری یارو کھوسہ بالا، پتہ نہیں کیا کوشش جو ہے۔ تے سݨا ݙیسو، کیا سݨیندے وے؟ شعر سݨیندے پیوں سئیں، تے خاص تہاݙے واسطے۔ اتنی شدت سے تمہیں چاہنے کی کوشش کی ہے کہ ہر ذرے نے مجھے تم سے ملانے کی سازش کی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ تاڑیاں سئیں، تاڑیاں۔ تاڑیاں کوئی نہیں مریندا، اتھاں ہتھ ݙکھدے۔ کوئی نہیں مریندا؟ پچھے ہی میں فضول ہے۔ اچھا، آؤ ہݨ بھیا۔ ٻئے نیکسٹ ساݙے نال ٻئے بھائی۔ ہک منٹ میں انہیں نال الوا گھناں۔ ساݙے نال نیکسٹ بھائی ہن، اے وی کوئی سݨاوݨ چاہندے ہن، سݨدے ہیں انہیں کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے؟ ابوبکر صدیق لنگاہ۔ لنگاہ، کتھوں ہے وے؟ ڈی جی خان۔ ڈی جی خان خاص اچوں؟ 51 بلاک، نویں آبادی۔ نویں آبادی چوں ہن، کیا سݨیندے پئے وے؟ ݙوہڑا سݨیندے پئے ہیں۔ سݨا ݙیو ذرا، آواز اچی رکھیسو۔ ہتھ ہاں کوں چاواں ہتھ نہیں چودا، تیݙے یار جدائی دے پھٹ مارے۔ تیݙا پچھدا رہ ڳیاں جیں جیں سنگتی کوں، ہر سنگتی تیݙے ݙٹ مارے۔ نیمی نہ چیندا تیݙے لڳدیں دا، جیں ڈھیر مارے جیں گھٹ مارے۔ کل عید ہئی ثاقب کتھ ہاویں، میں سارے شہر کوں پٹ مارے۔ سارے شہر کوں پٹ ماری تو گھر لکی پئی ہوسی، کوئی شاپنگ نہ کروائی ہوسی ہا، سدھی ڳالھ ہے۔ شاپنگ کرواویں ہا تو ٻاہروں آوے ہا۔ چنڳایاں کریسو تو چنڳایاں جھلیسو۔ Thank you, thank you so much، ٻہوں شکریہ بھیا۔ نہ بکر ہاں تے سم ہاں ماندا ہے۔ اچھا۔ ہاں، ابوبکر صدیق، سب کا ہے اپنا اپنا نصیب۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ Thank you so much، شکریہ، اللہ حافظ۔ Thank you. One, to, three. جی دوستو، اے تھی ساݙی ڈیرہ غازی خان دی عوام چڑیا گھر، جیڑھی عید دی ٹرݨ پھرݨ جمعے دے روز اچ۔ تے اساں انہیں کولوں جیڑھے سوال کیتے، انہیں چوں ہک دا وی جواب کہیں نہیں ݙتا۔ الٹا ہݨ تے ساݙے کولوں سوال کرݨ شروع کر ݙتے۔ تے امید کریندی ہاں میری اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ ساݙے چینل فکر سرائیکی کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے اڄ دی ویڈیو دا ونڄ کے تلے کمنٹ باکس وچ کمنٹ کریسو اور اے وی ݙسیسو اساں ایں ٹاپک تے نیکسٹ ویڈیو بݨاؤں یا نہ بݨاؤں۔ ون، ٹو، تھری۔ السلام علیکم دوستو، فکر سرائیکی چینل دے نال میں ہاں تہاݙی اپݨی میزبان آر جے مہوش۔ تے اڄ اساں کھڑے ڈیرہ غازی خان دے چڑیا گھر وچ۔ جمعے دا روز ہے، ٻہوں ہی خوبصورت تے اچھے اچھے ساݙے نال عوام ہے ساݙی ڈی جی خان دی اور نال والے سارے سٹی تے ایریے دی۔ تے انہیں کوں سوال و جواب دی تے کوئی پتہ کائنی۔ او آہدن ساݙے کولوں گانے سݨو، پوئٹری سݨو، شاعری سݨو۔ نیکسٹ اساں ویڈیو ایں ٹاپک تے بݨیندے پئے، ساݙے نال رہسو۔ اچھا جی، تہاݙے چوں کیڑھا ساکوں شاعری سݨیسی؟ ون، ٹو، تھری۔ جی دوستو، میݙے نال نے بھائی، انہیں کولوں پچھدے ہیں کہ ساکوں کیا سݨیندے۔ السلام علیکم۔ کیا نام ہے؟ ڈی جی خان توں ہی ہے نا؟ کیا سݨیندے پئے ساکوں؟ سݨا ݙیو۔ روز دے طعنے ݙیساں کوں، اساں روز دا آوݨ چھوڑ ݙتے۔ ہر مست نشیلی محفل اچ، اساں روز دا ٻاہوݨ چھوڑ ݙتے۔ متاں ماݨ ہووی پہلے پیار اتیں، اساں پیار نبھاوݨ چھوڑ ݙتے۔ عامر بھائی تے واقعہ ہم رشوت ہے، یار ملاوݨ چھوڑ ݙتے۔ کم از کم ہمت والا ملیا تے کجھ سݨائی۔ Thank you, thank you so much. شعر۔ کوئی ٻیا ہوسی سامݨے، کوئی گانا، کوئی سرائیکی، کوئی اردو، کوئی چیز سݨاؤ ذرا۔ کوئی لطیفہ آوے۔ Thank you, شکریہ۔ یار، یہ سرائیکی تھا۔ وہ لطیفہ کہیں نہیں آندا۔ تھوڑا پچھلے تھی۔ 1، 2، 3۔ جی دوستو، ساݙے نال ہن ٻہوں ہی اچھے کیوٹ کیوٹ لڑکے، اور ساکوں شاعری آندی ہے، سب میرے نال۔ السلام علیکم۔ بھائی جان، تھوڑا موبائل ݙیکھو۔ اچھا جی، انٹرویو۔ گرمی لڳ رہی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی دوستو، اے سب خدا حافظ کیتے بغیر ہی بھڄے ڳئے ہن۔ تے ݙیہدے ہیں نیکسٹ کوئی جیڑھا کوئی سݨاوے ساکوں۔ مادی کبوتر کہاں ہے؟ ایں پارک دے وچ جتنے اساں لوگ ہن، انہاں کوں اساں ذہن آزمائش ہے۔ ایہو لاسٹ ساݙا، ایہو کوئی شعر شریف سݨیسو سائیں؟ تھوڑا آندے سائیں۔ پہلے ݙسو تہاݙا ناں کیا ہے سائیں؟ محمد کامران۔ کتھوں آئے بھیا؟ اچھا، کدھر کدھر سݨیسو سائیں تھوڑا؟ توں کشتی تے ودا تردا ہیں، میں بن کشتی دے تر سڳدا۔ عشق دے تیر مریندا ہیں، میں سینے تے جھل سڳدا۔ سنی میں اتنا غریب بھی نہ سمجھیں، تیݙی قیمت بھر سڳدا۔ خون ہووے، تیرے پیراں ہتھاں دی میندی میرے جگر دا خون ہووے۔ کاش میں پھول ہوتا، تمہارے گھر لگا ہوتا، تم مجھے پانی نہ دیتے، میں تجھے خوشبو ضرور۔ میں سوکھ جاتا۔ او آہدے سائیں، میں چلو بھائی، کہندے سو ہک میں سݨیندا پئے، فرمائش ہے۔ او آہدے ہے گری موٹے مُل وکسی، ہک بندہ ٻکری دھار کھڑے۔ ہے گری موٹے مُل وکسی، ہک بندہ ٻکری دھار کھڑے۔ تھیا ٻکری وانگوں منڈی تے خود آپ ہی نال بیمار کھڑے۔ منہ پھیر کریں مُل منگدا ہے، ساکوں سمجھی کوئی سردار کھڑے۔ شالا ہینڈل گھر تے پہنچ ونڄے، جیڑھا منگدا 7000 کھڑے۔ Very good. جی دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، فنی شاعری دے بادشاہ اصغر ہینڈل خود آپ ہن، ٻہوں ہی اچھی۔ ہینڈل صاحب۔ چل یار۔ مشہور ہینڈل صاحب۔ ہاں، ہینڈل صاحب ساݙے نال مشہور ہن، انہیں ٻکری دھاری ہے جیڑھی گھر تک نہیں پہنچی۔ اور نیکسٹ اصغر کوں ڳولینے ہیں تاں ٻکرا جیڑھا ساݙے سوال دا جواب۔ اظہر بھائی۔ مذاق ہے۔ چلو، اسی ساݙے نال انسان ہے، ٻکرا نہیں۔ او محبت۔ کھڑو۔ کھڑی استاد۔ چلو، اوکے، ٹھیک ہے۔ ذرا ݙوہیں تھی۔ ہک، جواب تو ݙینا نہیں تو۔ ہک، ݙو، ترے۔ ہاں۔ 1، 2، 3۔ جی دوستو، اساں انہیں سارے دے ذہن چیک کیتے نے، انہیں دے ذہن بالکل خالی لڳدے نے۔ نہ کہیں کوں گانا آندا، نہ کہیں کوں کوئی کامن سینس دے سوال دا جواب آندا، نہ کوئی لطیفہ، نہ شاعری، نہ پوئٹری، کجھ وی نہ آندا۔ اے تے ہئی ڈی جی خان دی ساݙی بہت خوبصورت تے پیاری عوام۔ تے میکوں پوری امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ نہ وی پسند آوے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ تے اڄ دی ایں ویڈیو دا کمنٹ ونڄ کے تلے لازمی کریسو۔ جیڑھے دوست ساݙے چینل فکر سرائیکی تے نویں ہن تے انہیں کوں میں ایہا گزارش کریساں کہ ساݙے چینل تے ویسو چا، ساݙے چینل دا ساݙے دا وزٹ کریسو۔ ساݙے چینل وچ فنی خاکے وی ہوندن، فنی ڈرامے وی ہوندن، شاعریاں وی ہوندن، اور اساں اپݨے سرائیکی کلچر کوں اجاگر کرݨ واسطے خوبصورت شاعریں دے کلام، شاعری، ݙوہڑے، گانے او وی گھن کے آندے ہیں۔ تے اڄ تہاکوں پتہ ہے ڈی جی خان لائیو آئے ودے ہیں اور تہاکوں ݙکھلیندے ودے چڑیا گھر دی عوام۔ میکوں پوری امید ہے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ ساݙے چینل فکر سرائیکی کوں ہک دفعہ ولا سبسکرائب کر چھوڑیسو، لائک کر چھوڑیسو تے کمنٹ اڄ دی ویڈیو دا لازمی کریسو۔ ایں نال میکوں تے اصغر ہینڈل کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔